اس ویلے میں موجود ہاں زمان چوک ڈڈیال، باوا ٹوکا۔ ہاں، باوا ٹوکا، اے آخنا کوئی انگلینڈ نی بڈھی لبھی جائے، میں لگا جاں، بختا کوئی جان مکی جائے۔ انگلینڈ نی بڈھی لبھی جائے۔ ہاں۔ بڈھی نی عمر کیا ہے؟ بڈھی پئی 40، 50 سال نی ہے۔ اتھوں کیا کرنے؟ ادھر گئی، کنی جاسی نا کوئی، ادھر پیسے بانے رہسی کھانا، اتھے کون کر دینا ہے غریب ہے؟ اچھا، پیسے بانی رہسی ہے۔ پیسے بانی رہسی ہے۔ سائیں کی کماؤ کڑی چاہینی ہے۔ ہاں، کماؤ کڑی چاہینی، گھر بوا میں سامی رکھتا اس نا۔ اس نا؟ اپنا کوئی نہیں؟ اپنا کوئی نہیں۔ کافی زیادہ اساں رش چیک کری رہے ہیں، خاص کری تے پکوڑیاں اور سموسیاں نے ٹھیاں پر۔ سو خالی ورائٹیاں چیک کرو جی، ماشاءاللہ۔ اے چکن سموسہ نے، اے کچوڑی نے، اے لیگ پیس ہے، اے کباب، سموسے بھی تیار کری رہے جی عوام واسطے۔ سموسہ تساں کی ویجیٹیبل اچھا نے 30 روپے نا، چکن 50 روپے نا اور پکوڑے 500 روپے کلو نے۔ باقی چپلی کباب 100 روپے، لیگ پیس 300، چیسٹ پیس 350، سیم ریٹ ہیں باقی۔ اے دنیا اک مسافر خانہ، تے کوئی آوے، کوئی جاوے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت اک اور برانڈ نیو ولاگ گھنی حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں زمان چوک ڈڈیال سٹی۔ ویسے اساں ڈڈیال سٹی اور زمان چوک اچھنے رہنے آں، پر رمضان مبارک ہے، اساں فرسٹ ٹائم اتھا آئے ہاں اور اساں رش نی صورت حال چیک کری رہے ہاں۔ رمضان مبارک ہے، رش نی صورت حال نارمل ہے، کوئی زیادہ کونی ہے۔ جسے نارمل دیہاڑے چ رش نی صورت حال ہونی نا، اس طرح نی کونی ہے۔ عوام ساری گھر ستی ہوئی ہے۔ کیا حال ہے جی؟ اچھا، ٹھیک ہے، بڑے خوش لگنے ہو۔ روزے آئی گئے، نال عیدی کنی تے آئی ہے۔ 15 روپے تو بعد کم سے کم ہوسی نا۔ آخنے جتھا 100 سی ہے کرایہ، تو اتھا 300 کنی رہے ہو۔ نہ، نہ، اتھا 50 روپیہ۔ 50 روپیہ نہیں، 300 آخو ہے۔ پتہ کیا؟ ہاں۔ پہلے سواری کونی لبنی سی، ہن سواری لبنی، ہن سنگل کم چلائی گئی۔ تو ہن ڈبل ریٹ ہوئی گئے۔ ڈبل کونی، سنگل ہی۔ ہاں جی۔ ہاں، باوا بھی ہے، تک ٹوکا بھی آیا، اتنا انتہائی غریب باوا۔ باوا ٹوکا۔ ہاں، باوا ٹوکا آیا، آخنا کوئی انگلینڈ نی بڈھی لبھی جائے، میں لگا جاں، بختا کوئی جان مکی جائے۔ انگلینڈ نی بڈھی لبھی جائے۔ ہاں۔ بڈھی نی عمر کیا ہے؟ بڈھی پئی 40، 50 سال نی ہے۔ تساں نی کیا عمر ہے؟ ماڑی 40، 50، 60 سال ہے۔ 40، 50، 60 سال۔ ہاں، 60 سال ہے۔ 90 ہی کری ہونا پھر۔ 90 ہی کری چھوڑتا ہوں۔ باوے ہوراں کی کڑی چاہینی آ انگلینڈ۔ ہاں۔ ہاں۔ تے باوا ٹوکا تساں ناں کیا پیا آ؟ ہیں؟ باوا ٹوکا ناں کیا پیا تساں نا؟ ٹوکا شوکا نہیں، اسماعیل ناں ہے۔ ہاں، ہن تساں آپو آخیا ٹوکا۔ تساں آخیا ٹوکا، اس آخیا ٹوکا، میں کہیا تو ٹوکا ہی لایا۔ سر، چلو ٹوکا ہی جان دو ہے۔ جان دو، وہ ٹھیک ہے جی، باوا 20 سالاں نے جوان ہے۔ انہاں کی رشتہ چاہیے 40 سال نی کڑی نا۔ او بھی انگلینڈ، اتھوں کیا کرنے؟ ادھر گئی، کنی جاسی نا کوئی، ادھر پیسے بانے رہسی کھانا، اتھے کون کر دینا ہے غریب ہے؟ اچھا، پیسے بانی رہسی ہے۔ پیسے بانی رہسی ہے۔ سائیں کی کماؤ کڑی چاہینی ہے۔ ہاں، کماؤ کڑی چاہینی، گھر بوا میں سامی رکھتا اس نا۔ اس نا؟ اپنا کوئی نہیں؟ اپنا کوئی نہیں۔ اوہ۔ جان ٹکا رکھ۔ اے تاں زیادتی ہوئی گیا جی، انہاں کی چاہینا او بندہ جیڑا انہاں کی سنبھالے نا۔ او گیا ساڈا رکشہ، اے ہن غائب ہی ہوئی گیا۔ باقی تساں کی صورت حال چیک کراساں جی، رمضان مبارک کی زمان چوک نی کہ رمضان مبارک کی زمان چوک نی صورت حال کیا ہونی ہے۔ کافی زیادہ اساں رش چیک کری رہے ہیں، خاص کری تے پکوڑیاں اور سموسیاں نے ٹھیاں پر۔ اور کدھر عوام جانی کونی ہے، صرف عوام جانی ہے فروٹاں نی شاپاں پر اور اس تو بعد پکوڑیاں اور سموسیاں نی شاپاں پر۔ اتھا اساں کی رش نظر اچھنا، تے باقی اساں کی بازارے کوئی رش نظر کونی اچھنا ہے۔ ماشاءاللہ اتھا کافی زیادہ ورائٹیاں بنی رہی ہیں، جلیبی، مٹھائی، چپس، گول چپس، لمبے چپس، کباب، پکوڑے اور اس تو بعد سموسہ اور اس تو بعد نال ہی لیگ پیس۔ اے اساں اک شاپا وچ اتنیاں زیادہ ورائٹیاں چیک کیتیاں، ویسے جیہڑیاں ورائٹیاں ہونیاں نا، او یا پکوڑا ہونا تے یا سموسہ ہونا، اس تو علاوہ ہور کوئی ورائٹی کونی ہونی ہے۔ پر اس شاپا وچ اساں کافی زیادہ ورائٹیاں چیک کری رہے ہیں، 810 جیہڑیاں لگیاں ہوئیاں جی زمان چوک جی ماسٹر شیف ہوراں نے بالکل پار سامنے۔ اساں اس ویلے چوکا چوں نکلے تے تھوڑے جے اگے آئے آں عثمانی سپر سٹور ہے کول، اتھا بھی کافی زیادہ رش ہے، توڑو توڑ تساں کی بازار بندیاں پرویا نظر آئی رہیا ہوسی ہے، رش ہی رش تساں کی نظر آئی رہیا ہوسی ہے توڑو توڑ۔ اور یہ سارا رش عثمانی سپر سٹور نے اگے آ۔ اتھا عوام آئی ہے پکوڑے اور سموسے گھننے واسطے۔ اے تساں لینا چیک کری گھنو، توڑو توڑ تساں کی لینا ہی لینا نظر آئی رہیا ہوسن۔ عوام نے کہ او اتھا آئی ہے پکوڑے اور سموسے گھننے واسطے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ آئے ہو؟ جی، جی، آئے ہیں۔ عوام پائی رہی ہے احتیاط؟ جی، جی، الحمدللہ، خیریت ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ دعا، کافی دیر سے نظر کونی سو آئے۔ بس ہے رمضان نے مہینے واسطے ٹیسٹ کرانا۔ رمضان نے مہینے اتھا ہونے ہوئے۔ جی، جی، ہاں جی۔ کیا صورت حال ہے؟ الحمدللہ ٹھیک ہے۔ عوام آئی رہی ہے؟ جی، جی، آئی رہی ہے عوام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے، رمضان مبارک ہوئے۔ کافی زیادہ اتھا رش چیک کری رہے ہیں۔ پکوڑے، سموسے، چکن چپس، چکن آلو کنے ہوئے سو، اتھا ورائٹیاں بھی کافی زیادہ لگیاں ہوئیاں جی۔ رول، کباب، لیگ پیس، تکہ بوٹی، چپس، سموسا، پکوڑا، ہر طرح نی تساں اتھا ورائٹی ملسی ہے۔ رمضان اچھنے ساتھ عثمانی سپر سٹور والیاں اتھا ورائٹیاں لگیاں، پکوڑیاں اور سموسے آلیاں، جس نے وچ پکوڑے، چکن سموسا، چپس آلو، چکن سموسے، چکن پکوڑا، سٹیم روسٹ، فرائیڈ روسٹ، چکن کچوڑی، چکن برگر، چکن سموسا، چکن شامی کباب، چکن چپلی کباب، چکن رول، چکن لیگ پیس، چکن چیسٹ پیس، چکن تکہ بوٹی۔ اس تو علاوہ بھی کافی زیادہ ورائٹیاں تساں کی اتھوں ملی سکنیاں، جہڑیاں تساں کی چاہی نیاں۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، خوبصورت خوبصورت اتھا ورائٹیاں لگیاں ہوئیاں عثمانی سپر سٹور ہے پر۔ اے کچوڑی ہے، اے چکن پکوڑا ہے، اے لیگ پیس ہے، اے کباب ہے، اے سموسیاں ہیں اور اے چیسٹ ہے۔ اور رول ہے، چپس، لمے چپس، گول چپس، ہر طرح نیاں اتھا ورائٹیاں موجود ہیں۔ ایہہ کھاساں تاں انہاں مزہ اور دوبالا ہوسی ہے۔ موٹر سائیکل اتھا ٹہی پیا، اپنے آپ سٹارٹ ہونا شروع ہوئی گیا، رڑنا شروع ہوئی گیا۔ اے استاد اتھا آئے، انہاں نی وجہ سے ٹٹھا آیا۔ السلام علیکم جی جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے، صحت؟ اللہ نا شکر۔ میں سمجھا سی تساں ڈڈیال چھوڑی گئے ہو تے۔ نہ، نہ جی، اساں ڈڈیال کتھے چھوڑنا ہے؟ جتھوں بندہ تھوڑا جہا اپر ہویا ہوئے، او علاقہ چھوڑ دے، پھر تے زیادتی ہے نا۔ اساں تساں کی ٹک ٹاکاں وچ تکنے آں، کلام پڑھنے ہو تساں۔ کیا بات ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، تکو لائیو لبھے آں کونی۔ میں کمال کری گیا ساں۔ ورائٹیاں سب اوہے جی ہن رکھیاں۔ کپی، تسبیح، مسواک، ہن ظاہر ہے۔ رمضان ہے۔ ہاں، رمضان ہے، نال نعت پڑھی نا، کلام پڑھی نا۔ ہن قادری صاحب اساں کی لبھی گیا جی، ہاں، کلام ہی بجھی گنا۔ صاحب بھی آئی گئے نال۔ سب آئی گئے ہوئے۔ ٹھیک ہو نا؟ اللہ نا شکر۔ اور سناؤ؟ دعا کری اڑیا کرو، مبارک ہویا اساں کی رمضان نی۔ اج چٹا جوڑا لایا، خیر کرے اللہ تعالیٰ۔ تائیں مبارک دتی نا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے باقی جناب سارے بہو، اے بھائی ہوراں کی کیڑا کیڑا جاننا ہے؟ میں کوئی نہیں جاننا، میں گھروں میں بھی کون جاننا ہے تے اور کون جاننا ہوسی ہے؟ تو کون تے میں کون ہے؟ اے دنیا اک مسافر خانہ، تے کوئی آوے، کوئی جاوے، تے جس دی جرات محمد بخشا، تے کوئی پکے ڈیرے لاوے۔ ساریاں بھین بھراواں نوں سب توں پہلاں میری طرفوں رمضان مبارک۔ خیر مبارک، تساں وی مبارک ہویا۔ کیڑا ہور کلام سنائیے، رمضان دے حوالے نال سنا چھڑیے۔ سنائی کرو ہے۔ پڑھو بسم اللہ۔ ملی کے پڑھ سانی یار۔ اے ماہ رمضان، اے رب کے مہمان، تیرا نام مبارک ہو۔ رکھیں گے روزے، پڑھیں گے قرآن، رکھیں گے روزے، پڑھیں گے قرآن، تیرا نام مبارک ہو۔ جزاک اللہ جی، بہت شکریہ، ماشاءاللہ۔ بندے باہروں ہتھ بنھن آن کے کدھر اسی کو نعت سنانے۔ اے بندیاں نا شک رہی جانا سا جی۔ اچھا بھی عوام آنی اساں مطلب گانے ہی سمجھنے ہیں، او گانے ہی سمجھنے ہیں۔ انہاں گانے پڑھنا چھوڑی دتے۔ اے ہن کلام پڑھنے، نعتاں۔ اوئے دنیا کی ہن کیا بات آ جی۔ دنیا سامنے جاؤ۔ اے ست رنگی نہیں، اٹھ رنگی دنیا۔ اٹھ رنگی ہے۔ اٹھواں رنگ بھی دنیا۔ کالا وچ رنگ ہے، اٹھواں کالا۔ رنگ بھی تھیا ہے، ہاں، ہاں۔ کیا بات ہے۔ ٹھیک ہے، انشاءاللہ پھر ملاقات ہوسی ہے۔ جی، دعاواں اپنے خرچے پر آئے۔ اپنے خرچے پر۔ خوش رہو اپنے خرچے پر۔ سو خالی ورائٹیاں چیک کرو جی، ماشاءاللہ۔ اے چکن سموسہ نے، اے کچوڑی نے، اے لیگ پیس ہے، اے کباب۔ اور اے ماشاءاللہ تساں نیچے چیک کرو، تساں کافی زیادہ اتھے ورائٹیاں نظر آئی رہیاں ہوسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تکنے اتنیاں خوبصورت ہی نا۔ تے کھانے ہی میں نا اس تو کہیں دگنیاں ہی پیاریاں ہوسن۔ تے سامان جا جانا، او پیٹیاں وچ جانا بھریا ہوا۔ اے تساں تکو پیٹی اتھے تیار ہوئی رہی ہے۔ اے پہلی پیٹی نہیں اتھے تیار ہوئی رہی ہے، اس تو پہلے بھی کئی اتھے پیٹیاں تیار ہوئی رہی ہیں۔ ارے بھائی، یہ بھی انہاں آئی ہے۔ مولوی صاحب، کیا حال ہے؟ رمضان مبارک ہوئے۔ خیر مبارک، تساں مبارک ہوئے۔ پکوڑے سموسے لائے ہوئے نے؟ جی، جی۔ اساں تکی رہے ہیں، کافی زیادہ رش ہے، عوام دوروں دوروں اتھا آئی رہی ہے۔ تے کس ریٹے یہ چیزاں بکی رہی ہیں؟ سموسہ تساں کی ویجیٹیبل اچھا نے 30 روپے نا، چکن 50 روپے نا اور پکوڑے 500 روپے کلو نے۔ باقی چپلی کباب 100 روپے، لیگ پیس 300، چیسٹ پیس 350، سیم ریٹ ہیں باقی۔ تے کی گھنو تساں؟ اساں چیک کری رہے ہیں، اتھا کافی زیادہ ورائٹیاں اساں لائیاں ہوئیاں۔ باقی اساں ٹھیاں جانے اتھا دو چار ورائٹیاں ہونیاں، پر اتھا اساں چیک کری رہے ہیں، 8 سے 10 ورائٹیاں موجود ہیں اور ریٹ بھی مناسب ہے۔ ویسے مالے پکوڑا 600 بکنا ہے، تساں 500 لایا۔ 500 روپے میں۔ اور عوام کی ریلیف دے رہے ہیں۔ جی، جی، رمضان کی ریلیف ہے نا، بالکل۔ ماشاءاللہ اتھے کافی زیادہ ورائٹیاں لگیاں ہوئیاں، عوام آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے، تے اور نال فریش اور تازیاں ورائٹیاں کڈی رہے۔ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ جی۔ رمضان آفر لائی ہوئی نے؟ رمضان آفر جی، بگ آفر لائی ہے۔ ادھر تو آفر لگی سی، ادھر پکوڑیاں سموسیاں بڑی لگی ہوئی ہے۔ پکوڑے سموسے نے آفر ہے جی۔ تو ماشاءاللہ اساں چیک کری رہے ہیں، کافی زیادہ اتھا عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے پکوڑیاں اور سموسیاں نی۔ اور دعا کری رہیا کرو ہے۔ چیک کرو، کچوری ہے، چٹنی کباب ہے، چکن ہے، گوشت۔ کہڑی کہڑی ورائٹیاں دے رہے ہو؟ ہیں جی؟ کہڑی کہڑی ورائٹیاں دے رہے ہو؟ ہر ورائٹی ہے، چپلی کباب ہے، شامی کباب، رول، روسٹ ہے، چکن پکوڑا، چپلی کباب ہے، ہر ورائٹی لبھے گی۔ ایک ہے مڑی دو چیزاں سے بعد مڑی مڑی اوہے اساں بانے پے۔ ہمارے دوست۔ ایک ہے وجہ؟ روزہ لگا ہویا؟ روزہ لگے ہویا۔ روزہ لگا ہویا۔ تو ماشاءاللہ تو جی نال ہی ورائٹیاں انہاں لگیاں ہوئیاں، سموسے تیار ہوئی رہے، عوام نی خدمت ہے، تازے تازے فریش فریش سموسے بھی تیار کری رہے جی عوام واسطے۔ ایک گئے جی انہاں باوے 40 سو 50، تے اے انہاں مسے لائی تے رکھے، تے نال ہی او پکوڑے سنگ نظر آئی رہے سن۔ ماشاءاللہ اے نال نال ہی سامان تیار کرنے جانے، اسے ویلے اے دستی سامان نال ہی چان وی جانا ہے۔ کافی زیادہ اتھا عوام اچھنی ہے، نہ صرف اتھا ڈڈیال نی اچھنی ہے، ارد گرد نے محلیاں چ اتھا عوام اچھنی ہے پکوڑیاں سموسیاں نی شاپنگ کرنے واسطے۔ اتھا جیسا کہ تساں پہلو بیا ہے کہ اتھا ایک ورائٹی نہیں دی جیڑی، کافی زیادہ اتھا ورائٹیاں عوام کی دتیاں جائی رہیاں، کچوڑیاں، چکن پکوڑے، کباب، رول، سموسے، اور بھی کافی زیادہ ورائٹیاں جیڑیاں اتھا پیش کیتیاں جائی رہیاں عوام واسطے۔ پورے زمان چوک نی اساں کوریج کیتی ہے اور اساں اپنے ڈاکٹر صاحب ہوراں نی کوریج نہ کراں تاں اے کس طرح ہوئی سکنا؟ انہاں بغیر تو ساڑی ویڈیو نامکمل ہے۔ تو ماشاءاللہ ڈاکٹر صاحب لگے ہوئے، کباب شاب تیار کری رہے عوام واسطے، تو عوام بھی بیٹھی ہے۔ ڈاکٹر صاحب کباب تیار کرن تو اساں گھننا تے گھر جاں۔ کافی زیادہ اتھا انہاں ورائٹیاں لگیاں ہوئیاں، رول، سموسی، کباب، چپس، پکوڑے، سموسے، چکن والے سادے دوئے اتھا ملی رہے، تو عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے۔ تے نال ہی ہے کباب تکو تیار ہوئی رہے، ماشاءاللہ فریش اور تازے۔ ڈاکٹر صاحب کیا حال ہے؟ جی ہاں۔ صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک۔ کباب تیار کری رہے ہیں؟ جی ہاں۔ کیا وجہ تساں کلا ہی کباب بانے ہو کڑاہی وچ؟ بانے ہو، نال نال بانے رہنے، نال نال کرنے رہنے ہیں۔ دو بانے ہو تو آپس وچ بھڑی پینے کیا ہے؟ اگ صحیح ہے نا، جانا وہ نال نال۔ اگ صحیح ہوئے تو میرا ترے چار کٹھے بائی جو ہے۔ وہ ترے چار بانے، پچھلے دوئے سڑی جانے ہیں۔ پچھلے دوئے سڑی جانے، وہ تو باہر ڈی او کیا سلسلہ ہے۔ تو کیا رسپانس ہے عوام نا؟ جی ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ عوام پکوڑے زیادہ کھڑی رہی ہے، کباب زیادہ کھڑی رہی ہے، کیا کھڑی رہی ہے؟ بس برابر ہی آدمی ہے۔ برابر ہی ہے، کم لیول ہے۔ ہاں۔ تے کسا بکی رہے پکوڑے؟ پکوڑے 600 روپے کی۔ ہر بندے نے اپنے ریٹ، چاچا کیا وجہ؟ بس آپ جیڑا پوچھیے، اتھا کیا ریٹ سی؟ بڑے سٹور آپ گیا، انہاں 500 لائے ہوئے۔ وہ پھر ہور چیز ہے۔ ڈاکٹر صاحب انہاں باٹا ریٹ عرصے نا۔ ہاں۔ انہاں نہ بدھایا، نہ گھٹایا، پتہ نہیں کیا وجہ ہے۔ انہاں رمضان آفر نہیں لائی پھر۔ رمضان آفر کون لائی نے؟ اے نارمل ریٹ ہے انہاں۔ ہن رمضان آفر لائی ہے، اور ذرا سٹور بڑا ہے نا۔ ہاں، یہ گل ہے، انہاں نے ہور چیزاں سی۔ انہاں نے ہور بھی چیزاں کافی زیادہ ہیاں اور بکنا بھی زیادہ ہے۔ ہاں۔ ڈاکٹر صاحب مسواکا بڑے۔ یہ سارے یہ اے انہاں دو بھائی نے جی ہن۔ ہن پیسہ نا آپس وچ۔ تیار ہوئی رہے ماشاءاللہ، اساں تک سینٹر وچ اپر کیا چان جانا ڈاکٹر صاحب؟ وہ جڑا بننا نا گیس۔ ہاں، تھلیوں چڑھنی اس گیس ہے، اور سر اپنا اپر چکنی ہے۔ گیس یعنی کباباں کی بھی۔ سو سناؤ، ہے روزے کیسے گزری رہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ، زبردست صحیح رہے۔ عوام وچ ہی اچھنا ہے نا۔ یا ڈیما تے یا ڈاکٹر ہونے ٹھیک ہے، اس تو تھوڑے اگے کیاں جانے؟ کون میں؟ ہاں ہاں۔ میں ڈاکٹر سی، کافی ٹائم میں پتا ہے انہاں نے اج۔ ہاں ہاں۔ بے شک ہے، شہر ہوتا ہے نا۔ ڈیما پر ہی رہے ہو پھر تساں؟ ڈیم پر ہی۔ یا گھر یا ڈیم پر۔ تھوڑا ادھر گیا شہر کی طرف نکلیا کرو ہے۔ ادھر نہ نکلا۔ شہر والے پتہ اج اتھا تکنا ہے، اتھوں مڑی جاساں۔ کیاں کہ عوام تکنا چاہنی ہے کہ شہر کیا ہوئی رہیا ہے۔ عوام کی پتہ کہ شہر وچ پکوڑا سموسا ہی چلنا ہر پاسے۔ پکوڑے کہڑے نے چنگے؟ پکوڑے کہڑے نے چنگے، اے پوچھنے جانے۔ ظاہر ہے۔ اے پھر اساں کھائی تے سواد راتی لانے آں، پھر پتہ تو کوئی نہیں۔ بھائی سکنا نا، جتھا زیادہ زیادہ رش ہے، سمجھو اساں ہی چنگے۔ او اتھاں چنگے نہیں ہونے، او تو ماڑے ہی ہونے۔ ہاں۔ چنگے ہونے، آئیے اٹھیاں پکوڑے۔ اے سائیڈ والے آنے پر۔ ہاں جی۔ صاف ستھرا ماحول۔ اس وجہ سے تساں وی اتھا اچھنے ہوئے۔ ہاں، ظاہر ہے۔ تاں ڈاکٹر ہتھاں نوں گننا، او ہمیشہ کہ ٹپاں وچ بڑی لتیاڑی تے گننے۔ ظاہر ہے جی، مال زیادہ لگسی ہے تے پھر تیاری انہاں کی ٹائم چاہیدا ہوسی ہے۔ اے مال ڈاکٹر صاحب بنانے اتنا ہے جتنا لگا ہے۔ لگا ہے۔ تے باقی انہاں تیاری کرساں گھر نی طرف۔ ٹائم ہونا پیا نماز عصر نا۔ عوام ہن ساری جائی رہی ہے گھراں نی طرف، تے باقی ٹور کرنے آں گھراں نی طرف۔ اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔